ڪراچي ملير مان report, Najeeb Ahmed Khaskheli, Pakistan private schools and colleges association ضلعي ملير جي هڪ پروقار تقريب درخشان marriage lawn Shah Latif town ۾ ٿي، جنهن جو مهمان خاص deputy commissioner Malir Irfan Salam Mirwani, Ibrahim Haidri town chairman Nazir Ahmed Bhutto, Malir town vice chairman Syed Muzammil Shah, Pakistan private schools association جي چيئرمين سيد مزمل شاهه ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي اينڊ ڪاليجز ايسوسيئيشن جي مرڪزي chairman Anwar Ali Bhatti, general secretary Alam Sherwan, باني chairman Parvez Haroon, vice chairman Muhammad Anwar, Karachi division جي صدر Syed Muhammad Farid, general secretary Irshad Memon, women wing Karachi division جي صدر ميڊم رخشانه حاجي جانزيب سواتي، ظهير احمد ميمڻ ۽ ٻين اسڪول جي پرنسپل، استادن ۽ ٻارن شرڪت ڪئي. چيئرمين انور ڀٽي پنهنجي خطاب ۾ ضلعي ملير جي صدر رانا اويس، جنرل سيڪريٽري رائو فهيم الياس ۽ سموري ٽيم جي محنت کي ساراهيو ۽ کين هن ڪامياب پروگرام تي مبارڪباد ڏني. پروگرام ۾ ضلعي ملير جي سموري ڪابينا حلف کنيو. پروگرام ۾ موجود سمورن معزز مهمانن Abdul Wahid Abbasi deputy general secretary Malir کي عمري جي سعادت حاصل ڪرڻ تي مبارڪباد ڏني. پروگرام ۾ ضلعي ملير جي اڪثر اسڪولن جي شاگردن شرڪت ڪئي جن تقريري مقابلي ۾ پڻ حصو ورتو. آخر ۾ پيٽرن جنرل رانا محمد افضل سمورن معزز مهمانن جو شڪريو ادا ڪيو.